الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أأقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. من تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. قال النبي صلى الله عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. في رواية لمنتجر في الأرض في الطين. قال النبي صلى الله عليه وسلم: فضلت على الأنبياء بست، أوتيت بجوامع الكلم وأوتيت بجوامع الكلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت للناس كافة وختم بالنبيون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا. دوستو، اڄ جو هي جلسو ضلعي گهوٽڪي، تعلقي گهوٽڪي جي طرفان تحفظ ختم نبوت جي نالي سان منعقد ڪيو ويو آهي. مجاهد ته اهي هيا جيڪي دين اسلام جي لاء نبي پاڪ صلي الله عليه وسلم جي نبوت جي ختم نبوت جي تحفظ جي لاء پنهنجا سر ۽ جانيون قربان ڪري ويا. ۽ اها انهن جي خوش قسمتي هئي. توهان اسان اڄ جي دور ۾ هن ختم نبوت جي عنوان واري جلسي ۾ شريڪ ٿيا آهيون. انشاء الله هر مسلمان مرد عورت وڏو ننڍو ٻچو ٻچو نبي صلي الله عليه وسلم جي ختم نبوت جي مٿان سر قربان ڪندو. پر هي جيڪو توهان اسان جو اچڻ آ، اهو اچڻ به سعادت کان خالي ڪونهي. انهي اچڻ جي ڪري به انشاء الله توهان اسان کي الله تبارڪ وتعاليٰ آخرت ۾ نبي پاڪ صلي الله عليه وسلم جي عاشقن ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جي شفاعت جي جهنڊي جي هيٺان الله تبارڪ وتعاليٰ توهان اسان کي بيهاريندو. توهان اسان جي مثال کڻي هيئن سمجهو، نيت اها رکو جيئن مان توهان کي عرض ڪيو. موت ايندو، پنهنجي وقت تي ايندو، جيئن لکيل آ اونئن ايندو. تمنا هڪڙي ٻي شيء آ. تمنا اها ڪيو ته توهان اسان کي الله تبارڪ و تعاليٰ نبي پاڪ صلي الله عليه وسلم جي دين اسلام، شريعت ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جي ختم نبوت جي ناموس مٿان شهادت نصيب فرمائي. اسان جي توهان جي مثال هن مهل ائين آهي، حضرت يوسف عليه السلام ڀائن کوهه مان ڪڍي ڪري وڪتو. اهو ڊگهو قصو آهي توهان کي گهڻن کي معلوم هوندو. پوء مصر ۾ غلام ڪري کڻي ويا. اتي مصر ۾ هن جو وڪرو پيا ڪن. هڪ ڏينهن اڳ ۾ پڙهو پيا ڏين اعلان. ته يوسف عليه السلام جي نالي سان هڪڙو غلام آيو آهي، انهي کي وڪڻندا، ڪنهن ماڻهو کي وٺڻو هجي ته اهو اچي ڪري سڀني ڪري اچي رقم کڻي ڪري اهو غلام وٺي. ههڙو غلام ههڙو غلام. جنهن جي لاء حديث پاڪ ۾ اچي ٿو، پيغمبر صلي الله عليه وسلم جن فرمائن ٿا، الله تبارڪ و تعالي سڄي مخلوق کي اڌ حسن جو ڏنو آهي، اڌ حسن جو حضرت يوسف عليه السلام کي ڏنو. ساري مخلوق ۾ الله تعاليٰ حسن ڏنو آهي، حسين جميل پيدا ٿين لاء قيامت تائين ٿيندا رهندا، اڌ انهن کي اڌ حسن حضرت يوسف عليه السلام کي ملندو، وري اڌ مان اڌ حضرت بي بي سارا کي مليل آ باقي ٻين کي مليل. هاڻي سي انهي غلام جي لاء باقي رهيو ڳالهه هڪڙي متان ڪنهن کي شبهو ٿئي ته يوسف عليه السلام کي اڌ حسن جو مليا سڄي دنيا کي. يوسف عليه السلام جو حسن ۽ جمال نبي صلي الله عليه وسلم کان وڌي ويو. اهو معنيٰ ڪنهن خوشي ۾ چڪو ٿي. انهي جو جواب اهو آهي ته يوسف عليه السلام کي جيڪو حسن مليو آهي، بي بي سارا کي جيڪو حسن مليو آهي. ساري جهان کي جيڪو حسن مليو آهي، اهو نبي صلي الله عليه وسلم جو حسن جو طفيلي پردو آهي. نبي صلي الله عليه وسلم جو حسن اڃا سمورن کان وڌيڪ. نبوت به ائين آهي. نبين کي جيڪا نبوت مليل آهي، اها نبي صلي الله عليه وسلم جي نبوت جو پردو آهي. حسينن کي جيڪو حسن مليل آهي، جميلن کي جيڪو جمال مليل آهي، ڪاملن کي جيڪو ڪمال مليل آهي، اهو سڀ نبي صلي الله عليه وسلم جي ڪمال جو، جمال جو، حسن جو پردو آهي. ان ڪري مولانا محمد قاسم نانوتوي ديوبند وارا فرمائن ٿا ته ڪما ان نور الڪواڪب مستفاد من نور الشمس ڪذالڪ نبوت معاشر الانبياء مستفاد من نبوت محمد صلي الله عليه وسلم. جيئن ستارن کي روشنائي، چنڊ کي روشنائي، اها اهو اها روشنائي سج کان مليل آهي، سج جو پرتوو آهي. ائين کڻي سمجهو، سج توهان آئيني جي سامهون رکندؤ. ته اتان اورڙو پيدا ٿيندو. اهو هيئن ڪندؤ ته ڇانو ۾ اهو نظر ايندو. اورڙو آئيني جو آهي، پر اصل اها روشنائي ڪنهن جي آهي؟ سج جي آهي. جيڪي به ڪمال آهن، جا به نبوت آهي، جا به ولايت آهي، جا به جيڪو آهي حسن آهي، سڀ نبي صلي الله عليه وسلم جو حسن ۽ جمال ۽ نبوت ۾ فرق آهي. الله تعالي فرمائي ٿو قرآن مجيد ۾ وارسلناک للناس کافة اي منهنجا محبوب نبي صلي الله عليه وسلم سمورن انسانن ماڻهن جو نبي مان توکي ڪري موڪليو مان توکي سمورن انسانن جو نبي ڪري موڪليو. هاڻي توهان مان کي ٻڌايو جيڪي نبي صلي الله عليه وسلم کان اڳ اڳ ۾ پيدا ٿيا اهي انسان نه ها ڇا؟ وارسلناک للناس رسولا ارسلناک للناس کافة للناس اهي به ته ماڻهو ها نه. حضرت ابراهيم عليه السلام جي حضرت عيسيٰ حضرت موسيٰ عليه السلام زماني مٿي وڃو هليا آدم عليه السلام. ماڻهو هيا ڪي نه هيا؟ الله تعاليٰ فرمايو ته سمورن ماڻهن جو نبي مان توکي ڪري موڪليو. اها ڪيئن؟ ابراهيم عليه السلام جي نبوت هئي ته ابراهيم عليه السلام جي، پر نبي صلي الله عليه وسلم جي نبوت ۾ فرق هيو. اصلي نبوت نبوت نبي صلي الله عليه وسلم. هاڻي اوهان کي ايترو وقت به ناهي. علماء بزرگ آيل هوندا. مسئلو وڏو آ مان توهان کي سمجهايان. درود شريف. اللهم صل علي سيدنا محمد سان درود شريف پڙهو. حديث پاڪ ۾ جيڪو جيڪو هڪ دفعو نبي ڪريم صلي الله عليه وسلم جي محبت ۽ عشق ۽ شوق سان دل جي محبت سان هڪ دفعو صلوات شريف پڙهندو الله تعالي سال جا گناهه معاف ڪري ٿو. گناهه معاف ٿين ڪي نه ٿين؟ درود شريف پڙهو زور سان اللهم صل علي سيدنا محمد النبي الامي. حضرت يوسف عليه السلام جو اعلان ٿيو. ڳالهه ٻڌو نه ته هي غلام وڪڻبو، هاڻ ته اهڙو غلام ههڙو ههڙو هر ڪو سڀئي آهي، جي هي جو وڪامبي ته وٺڻ وارو به خيال ڪندو ته هن جي رقم به اوڙي هوندي نه. صبح جو سائين هر ڪو وٺڻ جي لاء تيار ٿيو. هڪڙي مائي هئي. مصر جي شهر ۾ ڪپهه جو ٿورو کڻي ڪري تکي تکي ڀڄي وڃي. ڪاڏي ٿي وڃي؟ جي ٻڌان ٿي ته هڪڙو غلام آيو آهي، اڄ بازار ۾ ان جو ويڪرو ٿيندو، هي ڦورو کڻي وڃان ٿي، انهي سان ٻني ڪرڻ اٿم. هاڻي سائين جنهن جي لاء مان توهان کي ٻڌايو جنهن ۾ ايڏو حسن جمال ۽ نوجوان حسن جمال ته ايڏو هو، پر ڪنهن شاعر شعر چيو آهي، حسن يوسف پر فقط عاشق زليخا ٿي، تمهاري روح روشن پر فدا تمهاري خدائي. اي نبي پاڪ صلي الله عليه وسلم، منهنجي تعريف ۾ ٿو چئي، يوسف جي حسن تي زليخا گرفتا ٿي، تنهنجي حسن و جمال و ڪمال تي ساري خدائي قربان آهي. زليخا ڪي سهيليون ڪي ڪٽي تي هاٿ يوسف ۾، محمد ڪي فدايون ڪي ڪٽي تي سر محبت ۾. زليخا جون سنگتياڻيون. يوسف عليه السلام ٻاهر نڪتو، هو ميوو کڻي ويٺيون ڪانديون. هن جي محبت ۽ عشق ۾ هن جي حسن ۾ ايڏو محو فريفته ٿي وئي، خبر نه پئي ڪهڙي جي حد ڪپي ويو. هي ته عاشق سائين ڄڻ هنن حد ڪپايا، قيامت تائين تنهنجا پروانا، تنهنجي نالي تنهنجي نبوت جي مٿان، تنهنجي محبت ۾ قيامت تائين سر ڪٽائيندا رهندا. زليخا ڪي سهيليون ڪي ڪٽي تي هاٿ يوسف ۾، اڄ به آهن اهڙا ڪي ڪونهن؟ ۽ توهان به اسان به الله گهرندو اهڙا ٿينداسين. بدر جي لڙائي ۾ اهڙو ٿيڻ کپو، اهو عقيدو رکو. هن کان وڌيڪ توهان اسان جي لاء ٻي ڪهڙي خوشي ۽ غنيمت آهي جو پيغمبر سان اسان جي محبت جي ڪري قربان. موت ايندو ڪنهن کي نه ڇڏيندو. قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيڪم. اي دشمنن کي ڏيکاريو، اڄ جي جلسي ۾ انهن سان واعدو ڪيو، جيتري تائين اسان مسلمانن جنهن نبي پاڪ تي ڪلمو ڀريو آهي لا اله الا الله محمد رسول الله صلي الله ننڍي وڏي ڪراڙي زيفا مرد جو سسي ۾ ساهه هوندو وڃي قاديانين کي نه ڇڏيندا. اهو وعدو ڪيو. حضرت بدر جي لڙائي ۾ حضرت عبدالرحمان بن عوف، بدر جي لڙائي جو واقعو ٻڌو ٿو نه، مسلمان ٿورا ڪافر گهڻا. حضرت عبدالرحمان بن عوف چئي ٿو مان هيڏي تڪيم ته ڪو مانجي ڀرسان اهڙو ڪو مرد هجي مضبوط جو اڄ ڪافرن کي جهنم رسيد ڪيو غضب ڪري ڍير ڪري قتل ڪري ڇڏيو. پر هيڏو تڪيم ته به 10 12 سالن جو ڇوڪرڙو بيٺو هو، انهي جو به معاذ نالو. وري هيڏانهن ته ڪم جو ڪو وڏڙو هجي، ڏٺم ته هيڏانهن به ٻارڙو بيٺو آهي. دل ۾ چيم جيڪڏهن مان جي ڀرسان مضبوط ماڻهو هجن ها ته اڄ مقابلو ڪيان ها، پر هاڻ هي ٻارڙا ڇا ڪندا؟ اڃا دل مان جي به اهو خيال آيو ته هيڏانهن سڄي هٿ پاسي واري ٻار چيو، يا عم اين ابو جهل، اي چاچا ابو جهل ڪاٿي آهي؟ مان پڇيومانس، تنهنجو ابو جهل سان ڪهڙو ڪم؟ وري هيڏانهن واري ٻار چيو، يا عم اين ابو جهل، اي منهنجا چاچا ابو جهل ڪاٿي آ؟ مان چيم ته تنهنجو ابو جهل سان ڪهڙو واسطو؟ ڇوڪرا جواب ڏنو جيڪو اردو وارو عربي ۾ جواب ڏنو جيڪو اردو واري شعر ۾ چيا. ابي نه عمر دونون ڪي هاٿون ۾ ٿي شمشير. نظر آئي مجهي دوستان معصوم روح تصوير موج شائست خوش اطوار فرشتي ڪي طرح بالا آئي ٿي زمين پر نهايت رازداري سي نشان ڪو چاند ڪا پوڇا شباهت اور حليا اور موجوده متا. ابو جهل جو قد ڪيترو آ، ڪپڙا ڪيترا اٿس، هاڻي ڪاٿي آ، ڪيئن آ، مان کان هو به پڇي پيو ته هو به پڇي. مان چيومانس توهان جو ڇا ڪم؟ حفاظت ڪر رهي هي گرد اس ڪي فوج ڪا رستا، حفاظت ڪر رهي هي گرد اس ڪي فوج ڪا رستا، يي رستا ڪب تلڪ روڪي گا عزرائيل ڪا رستا. مان چيو ته ابو جهل توهان ڪيئن ٿا پڇو ته ڪافرن جو سردار آ امام آ، انهي جي ته فوج حفاظت ڪري رهي آهي. چاچا انهي جي فوج حفاظت ڪري ٿي پر ملڪ الموت، ملڪ الموت جي جيڪا سڪون کان ڪير حفاظت ڪري سگهندو؟ اسان انهي جي لاء عزرائيل ٿي آيا آهيون. عزرائيل جو رستو ڪير حفاظت ڪر رهي هي گرد اس ڪي فوج ڪا رستا يي ڪب تلڪ روڪي گا عزرائيل ڪا رستا. ايتري ۾ ابو جهل ظاهر ٿيو. ابو جهل پنهنجو صفا ٻڌائيندو اچي پيو، پنهنجي ڪافرن کي جيڪو آهي سو ترتيب سان بيهاريندو انهن کي همت ڏياريندو ظاهر ٿيو. اشارو ڏنو مان ته اهو ته ابو جهل ٻئي ائين نڪتا جيئن جيڪو آهي سو تير ڪمان مان تير ڪڍجي الله اڪبر چئي ڪري نعرو هڻي ڪري ڀڳا. هڪڙي ٻارڙي انهي جي گهوڙي جي ڄنگهه کي ڌڪ جو هنيو، ڄنگهه ڪپجي پئي ته ڪري پيو، ٻئي ابو جهل جي سڌي کي ڌڪ ڏنو. ٻئي ڇوڪرا ماري ڪري ابو جهل کي. اسان حڪومت کي ٻڌائڻ چاهيون ٿا ۽ حڪومت جي ڪارڪنن کي ختم نبوت جي دشمنن کي قاديانين کي ٻڌائڻ چاهيون ٿا اهي ڇوڪرا به مسلمان ها اڄ جا پاڪستان جا مسلمان به مسلمان آهن، نبي سائين جي امت آهن، پيغمبر صلي الله عليه وسلم جي دشمن کي ائين قتل ڪندا جيئن جيڪو آهي سو ابو جهل کي ڇوڪرن قتل ڪيو. توهان هي ٻڌي ڇڏيو ته هاڻي اسان مطالبو ڪيون ٿا حڪومت کان. جڏهن ته پاڪستان جو قانون اهو ٺهيل آهي، اسلامي قانون، ان قانون ۾ قاديانين کي ڪافر قرار ڏنو ويو آهي ۽ ان قانون ۾ اهو لکيو ويو آهي ته وڏن عهدن تي قاديانين کي نه آندو ويندو ته مهرباني ڪري انهي قانون جي پاسداري ڪندي پنهنجي قانون تي هلن، جي نه ته هن جي قوم اٿي. ته پوء هن جو مقابلو ۽ هن کي روڪي ڪوئي به نه سگهندو. مسلمان جڏهن انهي جذبي ۾ ايندو آهي، انهي جوش ۾ ايندو آهي ۽ ايماني جيڪو آهي سو باهه جيڪو آهي سو اندر کان ڀڙڪي اٿندي آهي ته پوء انهي جي آڏو پٿر به جيڪو آهي سو پاڻي ٿي پوندا آهن. واخر دعوانا الحمد لله رب العالمين. ڦرائي.